السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، جی سئیں، راجدھانی دی کہاݨی گھن کے میں حاضر ہاں۔ سویر نال دفتر ونڄݨ دا ویلا، معمول دی کارروائی۔ اڄ راجدھانی اچ کیا پیا تھیندے؟ کل رات کیا تھئے، کیا خاص ڳالھیں تھئن، اے میں تہاکوں اپڈیٹ کریندا ہونداں۔ کل دی جیڑھی خاص ڳالھ ہئی، او پی آئی اے دی نجکاری ہئی۔ اے حال حویلہ ݙینداں تہاکوں، سفر ہی شروع کریندے ہیں، نال تہاکوں میں حال حویلہ وی ݙینداں کہ راجدھانی اچ گزریل رات کیا تھئے اہم تے اڄ کیا کجھ تھیسی، میڈیا تے سوشل میڈیا دا موضوع بݨسی۔ دوستو، پی آئی اے دی جیڑھی نجکاری دی کہاݨی ہے، بڑی دلچسپ ہے۔ حکومت نے پی آئی اے دے جیڑھے کل اثاثے ہن، انہاں دی مالیت کجھ مہینے پہلے 300 ارب روپے مقرر کیتی ہئی، رکھی ہئی، تخمینہ لایا ہا کہ جیڑھے پی آئی اے دے اثاثے ہن، انہاں وچ پی آئی اے دے دفاتر ہن، پی آئی اے دے جہاز ہن، پہلے 32 ݙسائے ڳئے ہن تے ہݨ جیڑھے موجودہ اعداد و شمار ہن، اوندے مطابق پی آئی اے دے کولوں 28 جہاز ہن۔ او جہاز تے انہاں دے دفاتر تے امریکہ دے وچ روز ویلٹ ہوٹل تے ایں توں علاوہ جیڑھے اوندے روٹس ہن، مختلف بین الاقوامی تے قومی روٹس، اے سارے جیڑھے اثاثے ہن، انہاں دی کل مالیت 300 ارب روپے مقرر کیتی ڳئی ہے۔ اے ٻولی 31 اکتوبر کوں مکمل کیتی ونڄݨی ہے، جیڑھی ٹائم لائن مقرر کیتی ہے اوندے مطابق۔ کل شام کوں وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ پی ٹی وی دے اتے براہ راست، جیکوں باقی میڈیا چینل نے تے سوشل میڈیا تے وی نشر تھیا، ٻولی براہ راست ݙٹھی۔ ابتدائی طور تے چھی کمپنیاں سامݨے آیاں، مگر او ٻولی دے عمل وچ شریک نہ تھی سڳیاں۔ ٻولی دے عمل وچ صرف ہک کمپنی شریک تھئی، ہک کمپنی یا آکھو ہک کنسورشیم جیڑھا ہا، او اہل قرار پائے۔ تے او جیڑھا ہا، بلو ورلڈ سٹی اسلام آباد دے وچ ہک پراپرٹی بزنس کرݨ والی کمپنی ہے، انہیں ٻولی وچ حصہ گھدا تے 10 ارب روپے پی آئی اے دی ٻولی واسطے اعلان کیتا۔ حکومت نے 6:30 وڄے ادھا گھنٹے the time ݙتا، کیوں جو حکومت نے پی آئی اے دے جیڑھے اثاثے ہن، اوندی جیڑھی گھٹ توں گھٹ قیمت جیڑھی ہے، او 85 ارب 30 کروڑ روپے، جی سئیں، 85 ارب 30 کروڑ روپے لائی ہئی۔ حکومت نے ادھا گھنٹہ ٹائم we ݙتا، اوندے بعد، ادھے گھنٹے دے بعد کمپنی دے جیڑھے مالک ہن، عہدیدار ہن، سامݨے آئے، انہاں نے آکھیا بھئی اساں ایں توں ودھ ٻولی نہیں لا سڳدے، نہیں ݙے سڳدے، ساݙے کولوں ایہا ہی حتمی قیمت ہے، اے تساں چاہندے ہو تاں اساں ݙے ݙیندے ہیں۔ خیر، ٻولی کامیاب نہ تھی سڳی۔ پی آئی اے دی جیڑھی نجکاری ہے، اوندا عمل مکمل نہ تھی سڳیا۔ جیڑھی مطلوبہ رقم ہئی، اوندا اعلان کہیں وی نہ کیتا۔ دلچسپ کہاݨی وی ہک سامݨے آئی ہے، بلکہ کئی کہاݨیاں ہن۔ ہک تاں کہاݨی اے وی ہئی کہ جی ساݙے جیو دے دوست رپورٹر ہن، اشرف ملک، سینئر رپورٹر ہن انتہائی بزنس دے، اکانومی دے۔ انہاں دا آکھݨ ہا کہ جیڑھے ویلے کل اے ٻولی دا عمل تھیندا پیا ہا، ایں دوران اے ڳالھ سݨݨ اچ آئی ہے جو بلو ورلڈ سٹی دے جیڑھے عہدیدار ہن، انہاں نے کہیں سرکاری عہدیدار نال اے ڳالھ کیتی جو اگر اے ساری جیڑھی ٻولی ہے، اے کامیاب تھی ویندی ہے، ساکوں اگر پی آئی اے گھنݨا وی پئے ونڄ سڳدے، کیا اساں جیڑھے ادائیگی ہے، قیمت جیڑھی ہے پی آئی اے دی، او اساں پلاٹیں اچ کر سڳدے ہیں؟ کیونکہ او پلاٹیں the business کریندن نا، ایں ڳالھ انہاں نے ڳالھ کیتی ہے۔ بہرحال، اے انتہائی عجیب جہی ڳالھ ہے کہ پی آئی اے پلاٹیں دے وٹوں تساں ہک قومی ایئر لائن کوں ویچݨ دی ڳالھ کریندے پئے ہو۔ بہرحال، اے تاں ہا پی آئی اے دا قصہ، جیڑھا تہاݙے سامݨے ہا، پی آئی اے دی نجکاری نہ تھی سڳی۔ ݙوجھی جیڑھی اہم خبر رات کوں آئی، او ہئی پٹرول تے ڈیزل دی قیمتاں۔ پٹرولیم مصنوعات دی جیڑھیاں قیمتاں ہن، حکومت نے ودھا ݙتن۔ پٹرول 1 روپے 35 پیسے تے ڈیزل جیڑھا ہے 3 روپے 85 پیسے مہانگا کر ݙتا ڳئے۔ ہݨ جیڑھے ویلے تساں اڄ پٹرول پویسو تاں تہاکوں پہلی قیمت تے نہ ملسی۔ پٹرول دی جیڑھی قیمت ہے، او ودھ ڳئی ہے۔ ایں توں علاوہ اسلام آباد دے وچ اڄ اسلام آباد ہائی کورٹ دے حوالے نال خبراں ہن۔ اسلام آباد ہائی کورٹ وچ اڄ اہم کیسز دی سماعت ہے۔ سابق چیئرمین پی ٹی I جناب عمران خان صاحب دی جیڑھی درخواست ضمانت ہے توشہ خانہ 2 کیس دے وچ، او اعتراضات سمیت مقرر کیتی ڳئی ہے، اوندی سماعت تھیسی۔ اڄ اڈیالہ جیل دے وچ 190 ملین پاؤنڈ کیس دی سماعت وی مقرر ہے، او وی تھیسی۔ ایں توں علاوہ سینیٹر اعظم سواتی، انہاں دی ضمانت the case we لڳا ہوئے۔ اے تاں ہن عدالتی خبراں۔ ٻی جیڑھی اہم خبر ہے، او وی کل شام کوں ہی آئی، تاں میں جیویں ݙسیا ہا، صدر مملکت آصف علی زرداری دبئی پہنچے ہن تاں انہاں دا پیر جیڑھا ہے، او فریکچر تھی ڳیا تے انہاں کوں پلستر چڑھا کے ڈاکٹر نے انہاں کوں انہاں دی رہائش گاہ تے منتقل کر ݙتا ہا۔ او اتھاں آرام فرما ہن۔ ایں حوالے نال مولانا فضل الرحمان نے بلاول بھٹو زرداری کوں فون کیتے تے صدر مملکت دی خیریت دریافت کیتی ہے۔ وزیر اعظم شہباز شریف نے وی صدر مملکت آصف علی زرداری نال ٹیلی فون تے ڳالھ مہاڑ کیتی ہے تے انہاں توں انہاں دی صحت توں متعلق دریافت کیتے۔ اے تاں ہن سئیں سیاسی خبراں۔ اڄ جیڑھی ٻی جیڑھی اہم خبر، او پی ٹی I دے سیاسی رہنماواں دی وزیر اعظم عمران خان صاحب نال ملاقات دے حوالے نال ہے۔ ایں حوالے نال اسلام آباد ہائی کورٹ نے کل ہک فیصلہ وی جاری کیتا ہا کہ پاکستان دے آئین تے قانون دے مطابق اے کتھائیں وی کائنی کہ تساں کہیں وی قیدی نال ملاقات دے وچ سیاسی ڳالھ مہاڑ نہ کریسو، کیونکہ کل پی ٹی I دے سیاسی رہنما اسد قیصر، شبلی فراز، عامر ڈوگر، زرتاج گل وغیرہ ملݨ ڳئے ہن، تاں عمر ایوب انہاں کوں ملاقات نہیں کرݨ ݙتی ڳئی۔ جیل انتظامیہ نے انہاں کوں ٻلہائی رکھے تے آکھے کہ پہلے تساں ساکوں لکھ کے ݙیو کہ تساں اتھاں ونڄ کے سیاسی امور تے ڳالھ مہاڑ نہ کریسو۔ اے جواز بݨا کے جیل انتظامیہ نے سیاسی رہنماواں دی ملاقات نہ تھیوݨ ݙتی تے اے ملاقات توڑ نہ چڑھ سڳی۔ شیر افضل مروت دے درخواست تے اسلام آباد ہائی کورٹ نے جیڑھا فیصلہ کیتے، اوندے وچ انہاں نے لکھ ݙتے کہ پاکستان دے آئین تے قانون دے مطابق کوئی وی ایسی شق کائنی کہ کوئی بندہ جیڑھا جیل وچ قید ہے، تساں اوندے نال ونڄ کے سیاسی امور تے ڳالھ مہاڑ نہیں کر سڳدے۔ ݙیہدے ہیں اڄ ملاقات تھیندی ہے، نہیں تھیندی، کیا حکمت عملی اپنائی ویندی ہے۔ اے ساریاں ڳالھیں، اے سارے قصے تہاݙے نال سانجھے کریسوں۔ ݙینہہ کوں سیاسی محاذ تے کیا پیش رفت تھیندی ہے؟ پارلیمانی کمیٹی، اوندا قیام حالی عمل اچ نہیں آیا، حالی ڳالھ مہاڑ چلدی پئی ہے۔ اوں حوالے نال وی کوئی پیش رفت ہوسی تاں او وی تہاکوں ݙیسوں۔ تساں ساݙے نال رہوݨے۔ دوستو، تساں اگر میݙا اے ولاگ فیس بک تے ݙیہدے پئے ہو تاں ایکوں لائک کرو، شیئر کرو، کمنٹ وی لازمی کرو۔ اگر ٹویٹر ایکس تے ݙیہدے پئے ہو تاں ری پوسٹ لازمی کرو تے کمنٹ کرو تے نال ایکوں لائک we کرو۔ ایویں ہی اگر تساں یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں اتھاں وی تساں کمنٹ وی کرݨے، ایکوں شیئر وی کرݨے تے نال میرا چینل اگر تساں سبسکرائب نہیں کیتا تاں او وی لازمی کر چھوڑو، تاں جو تہاکوں میں وفاقی دارالحکومت اسلام آباد توں، راجدھانی توں کہانیاں سݨیندا رہ ونڄاں۔ اے ساݙیاں روز دیاں کہانیاں ہن، روز دے قصے ہن۔ اسلام آباد دے وچ تھیوݨ والے جتنے وی امور ہن، عمل ہن، انہیں دا اثر پاکستان دی ساری عوام تے تھیندے۔ اسلام آباد دے سرگرمیاں توں آگاہ رکھݨ واسطے تساں میݙے نال رہوݨے، میں تہاکوں اپڈیٹ کریندا رہ ویساں۔ اڳلے ولاگ تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازتاں ݙیسو۔ رب سوہݨے دے حوالے۔